ناظرين ڀليڪار چونداسين، بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين اسلام آباد مان بلاول ڀٽو زرداري پارلياماني معاملن بابت قانون ساز ڪميٽي جوڙي ڇڏي آهي، خصوصي ڪميٽي پيپلز پارٽي جي 10 پارلياماني ميمبرن تي ٻڌل هوندي، نويد قمر، شيري رحمان، فاروق ايڇ نائيڪ، شازيه مري، شهادت اعواڻ خصوصي ڪميٽي ۾ شامل آهن، سينيٽر سليم مانڊوي والا، اعجاز جکراڻي ۽ قادر پٽيل به ڪميٽي جو حصو آهن. طارق شاهه ڄاموٽ ۽ بئريسٽر ضمير گهمرو به خصوصي ڪميٽي جو حصو آهن، پيپلز پارٽي جي خصوصي ڪميٽي قانونسازي بابت معاملن جو جائزو وٺندي. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين، اسلام آباد مان بلاول ڀٽو زرداري پارلياماني معاملن بابت قانونساز ڪميٽي جوڙي ڇڏي آهي. خصوصي ڪميٽي پيپلز پارٽي جي 10 پارلياماني ميمبرن تي ٻڌل هوندي، نويد قمر، شيري رحمان، فاروق ايڇ نائيڪ، شازيه مري، شهادت اعواڻ، سينيٽر سليم مانڊوي والا، اعجاز جکراڻي ۽ قادر پٽيل ڪميٽي ۾ ميمبر طور نامزد ڪيا ويا آهن، طارق شاهه ڄاموٽ ۽ بئريسٽر ضمير گهمرو به خصوصي ڪميٽي جو حصو هوندا. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين، اسلام آباد مان P P chairman Bilawal Bhutto Zardari پارلياماني مامرن بابت قانون سازي ڪميٽي جوڙي ڇڏي آهي، اوهان کي آگاهه ڪنداسين، خصوصي ڪميٽي ۾ پيپلز پارٽي جي 10 پارلياماني ميمبرن کي شامل ڪيو ويندو، نويد قمر، شيري رحمان، فاروق ايڇ نائيڪ ۽ شازيه مري ۽ ٻيا شامل آهن.